خوبی، شما خوبی؟ می دل خیلی شما تنگ. به به، سلام ابرا. سلام. سلام. سلام، چطوری؟ خوبی؟ خسته نباشی. راه گم بودی ده. آه، که همیشه شما رو مزاحمی. قربان شما، شما. چه خبره؟ سلام. شیم، تازه الان فرستیم. بیشین، خوبی؟ خسته نباشی. قربان شما. چه خبر؟ ابرار، یعنی من وقتی بیشتاوستم تو وارد شورا بوسی، اینقدر خوشحال بوسم، اینقدر خوشحال بوسم، اصلاً باعث افتخار، سربلندی همه. چیزی نیه که، مسئولیت ده. انشاءالله همیشه موفق. کار مردم باید همه راه تا بدی. خب، چی خوردی دمانه؟ چی؟ آه، خوبه. خوبه، اونم خوبه، تره سلام داره. راه دوری زدی؟ آره ده، راه دور کار سریسه. خدا شکر، مشغوله، خدا شکر، خدا شکر. ولی جان، بله. تی خاخور خوأیه چه تی مره گپ بزنه. بگو، بگو. خصوصی خواستیم ته چند کلام تی امرا صحبت بکنم. عباس، بیا ته، بیا ته. ببخشید، های بسم. ببخش، مار جان، ببخش. چی بود، چی بود؟ بگم که چی بود؟ راستش چطور بگم؟ بلندتر بگو، چی بگو؟ ابرار. بله. خواستیم بگم که اجازه پول خواهیم؟ پول؟ نه، نه، پول مول نخواهیم. خواستیم بگم شما اجازه دین دیگه من ایتا یه مدت بایم شیمی امرا زندگی بکنم. او اتاق بوجور که نه، اونه که شما استفاده نکنید. اگر اجازه بدی. متوجه نوستم. مگه خدای نکرده تی آقا امرا اختلاف، اختلاف داری؟ نه، نه، اصلاً. دانی مره بگویه. مارجان تا هیچی نگو. نه. شما که دندی. امی آقای مهندس اوی جنوب ایسه. مهندس کی؟ متین پئره. آه، تی آقا. بله، آه، من، بله. بله. 20 روز اوی ایسه. 10 روزه خان. بله. یعنی اصلاً اما نیدینیم من. نه، 10 روزم که اصلاً چشم هم زنیم توانه بشه. بله. من از ده امره اوی خانه درونی صبح تا شب تنهاییم. خب، پس یه انه مره زودتر بگی، من تی مشکل حل کودیم، تی دختر جان. تی جان ره بیمیرم. اصلاً من هنه وسی بس من خانه درون ایسم چی کاریم؟ تو تی مشکل نیگی، من تی مشکل حل نکنم، کی تی مشکل حل؟ تی جان ره بیمیرم. عرضم حضور شما کرده که معمولاً در همچین مواردی که مثلاً آدم آقا، آدم شوهر راه دور شه طرف، خو زاک وسایل، مسائل اوسانه شه، هونه پئر مار خانه. البته، من خواستیم بگم که درسته الان من بوییم، ده چند روز ایزه اونه پئر مار خانه ایسه‌ایم. ولی خب تو خودت شان شناسی، پیرمرد پیرزن ده تو زیاد اعصاب معصاب نرده زی. امروز بمیر، فردا بمیرد. نه، نه، خدای نکرده، نه، من اصلاً همچین حرفی نزنم، نه. خیلی اوشانه دوست دارم، خیلی مهربان. ولی حتی از ده اوی مثلاً تو شیطانی پیطانی کنه، شلوغ کنه، اوشان اعصاب پعصاب نرده. بگفتم خب. امام جا نریم. من اگه جا بداشتیم با سر تقدیم کنیم. دانی که هر خانه هم خلا شین. دانی من ای مستاجرم. جا بداشتیم. دو تا اتاق. تو خلا اورا صحبت بکنی، خلا اصلاً تی حرف رو حرف نزنه. من اگه تی منظور طبقه بوجوره. آها، او اتاق، او کوچی اتاق هم بسه. اشتباه کنی دیگه. اشتباه کنی. اون برای جلسات، ملسات، ایوار دینی که مهمانی، ایوار دینی که از فرمانداری، از بخشداری، از استانداری، از خانه که تی خانه، اتاق تی اتاق، من زیاد اسباب نخوایم، باید چند تا وسیله خوایم بارم که اصلاً مورد استفاده قرار گیره. هر وقتی بخوای، اصلاً تره مهمان باید، تره مهمانی بیگیر اتاق درونی. اما نه این بیزیر، شما باید بوجور. کم کی انسان بانان پول برق، پول گاز. من به جان تو هندوستان بشم، هر چی داشتیم من هر راه خرج. تی مشکل اگه پوله. نه بابا، پول چی؟ اصلاً برار خاخوری درو اصلاً اجا حرفا نره. تو فعلاً خاخور، من اصلاً پول حرف کی بزه؟ فعلاً پول بیگی. دهنم تونم خرج داری. آخه پول، آخه من تو صحبت پول برار خاخوری اصلاً یعنی برار خاخوری که اجا گوان نره. ولی خاله تو نه بده. یعنی به عنوان چی؟ به عنوان اجاره، یعنی چه؟ خاله فعلاً بده، ایتا 500 تو ناقابل بده. آخه بابا نخوای، پول چی؟ نه، تی جان ره بیمیرم. یعنی ده من فقط پناه باوردم به تو ده. خب بیه ده، حالا بیه، فقط نگاه کن، ایوار اما این صدای بلند گودی فلان. اصلاً ده خالت به خالت راحت بابا، تی خیال راحت بابا. قبول بگودی ده. خب حالا بیه ده، حالا چند روز بیه. تی دست درد نکنه. و نقصی. تی دست درد نکنه. الهی من تی جان ره بیمیرم. حالا بشمردی 500 تومن. آره، آره، 500 تومن. بازم مثلاً پول مول به عنوان من ایوار فکر نکنی اجاره فدن دریه. دانی اجور جای سنتی اجاره ماهی یکی دو میلیونه. به عنوان فقط پول برق و آب و گاز. وکیل جان سلام. اگه خوشخبری بیشیم مهمانخانه، بیشیم رستوران غذا بخوریم. ها؟ چی خبر؟ ننم، خبر خوشی ایسه یا نه، ولی من حامل خبرم ده. خب، بگو، چی؟ عرضم به حضور شما، ایتا از املاک. تکلیفش مشخص بوست. تی جانم می‌برم. بهترین خبری که تا حال ایسه بوده بی. دست درد نکنه. چی بکنی؟ تو من واسه تکلیفش مشخص بوست. گرفتاری ده حل ده. عرضم حضور شما، روند پیگیری در واقع املاک و فروششون ده دکفته رو غلتک. دیوانی دکفتنه ده روندم ده حل بوست. ولی، اونه ناله کنه. تی جانم می‌برم آره، سمتله. البته، گم ادامهٔ خبره بگم، فکر کنم که هر دو نفر صدا قطع به. به خاطر اینکه املاکی که به فروش بوشو، خب، پرونده‌انه بررسی بوکوده، بوجور بیجیر، چپ، راست، اره، اوره، امان نزدیک 69 میلیون تومان امان باید پرداخت بوکونیم. تا او 1 میلیارد فیگیریم، ها؟ نه ده، او ملک به فروش بوشو، آره، بوشو. چی؟ یعنی، متوجه نوبوستید؟ خیلی واضحه. یه بار دیگه بگو. ایتا از املاک فروش بوشو. خا، انو خو. خا. ولی چی؟ امان بدهکاریم. پولی که می دس نما، وای پول فدم. آره ده. با ما چی ربط داری؟ ننم چطور شمره توضیح بدم. شما متوجه نیم. چرا؟ آقا، من هتو فاموسم. دو دوته، چهار تا. حالا اصلاً من الزایمر زودرس بیگیره، زود همه چاره به. ای ملکی که تو بفروختی، من پول نیدم، 69 میلیون وای فدم. او ملک به فروش بوشو. خب. ولی وقتی اشان بیجیر بوجور بوکوده پرونده‌یه، بیدید که آقای والا ا وسط بدهکار بو. خب، بوشو فیگیره ده. 69 میلیون تومان امان با فدیم. خب، بوشو والا فیگیره ده. یعنی شما با فدید. من؟ بله. من؟ بله، بله. من؟ ها ده آقا. تو مره بیچاره کودن. همه زیر دست تویه. نه، نه، نگاه بکنید. همه تی کاره. نه. من تره شکایت کنم. ا 69 میلیون تومن فدیم، تکلیف او ملک مشخصه. ده دندان طمع به او ملک نریم. ولی باقی ملکان رو احتمال داره که امان خلاصه پول خوبی شمره گیر بایه. من تره کوشم. من تره کوشم. من تره کوشم. حیاته. قربانت. چی بود؟ خوبی؟ مخلصیم ولی جان. بوجه. بوجه، بوجه. به جان آقا ولی. نیم ساعت الان او گل‌فروشی پالو نیشتم که باز کنه من با دست گل بایم خدمت شما. از شانس تو امروز دبسته بو. به خاطر اون ایتا با دست پر بمام تی پالو. ایتا شعر از خودم تره چاکودم. هم اول شعر تره بخوانم ولی جان، بعد برسیم به اصل مطلب. قربانت. ای ولی جان. جان. ای ولی جان. جان. نه. اجازه بده ده. ولی جان منظور تو ایسی، ولی تو نبو جان. ها، ولی جان، اگه من چیزی نگم. نه. ای ولی جان، از زمانی که تو شورا شدی، جان. دل ما شاد شد و لب ما خندان شد. خدا رو شکر. از شعر از خودمون بگم. خیلی عالی بو. با من ننویسیم که تو شعرم گی. خواهش. خیلی عالی بو. ها، خوبی تو؟ زنده باشی. خانواده خوبه؟ سلامت باشی. من با من فقط ایتا خواهش کوچیک از تو دارم. جان. خودت دانی من او پشت ایتا چند هزار متر زمین دارم. آره، او پشت. بوم بیاوید، و می امرا بوم بی بیدی بی. بله، بله. ایتا چند هزار متر زمین دارم، ولی جان. ایتا راه کم داره. او تی خاخورشان او جلوی بجاره بفروخته، شما وی دعوا ارثی داشتی پشت. خدا تی پئره بیامرزه. ایتا راه هم، همین. آخه اون راه که ده راه شخصیه، من چی بکنم؟ ولی جان، تو که ده شورا بوسی، همه کاره بوسی، نه، تو که دست ده ولی جان. عزیز من، عرضم حضور شما کرده که در قوانین بخشداری و فرمانداری و دهیاری‌ها و ای چیزان مصوبه به خور قانون ده هلکی نیه که بر اساس قانون، بر اساس ضوابط، اما باید مردم چی کنیم؟ خدمت بکنیم. شیمی زمین و شیمی بجارکله جزو قانون اصلاً قرار نگیره. من معذرت خوایم، دوست دارم تره کار بکنم. از جان من دوست دارم تره کار بکنم. ولی چی؟ قانون می دس پای دوده، نتانم. یعنی تو آقا ولی منظورت اینه که مره مثلاً جواب ندن داری؟ نه، تو دی باید همشیری شنجه صحبت بکنی، اوی باید سر زمین فقط تره راه ببری تا تی بجار. ان نتانیم، از نظر اداری چیزان نتانیم. ببخش آقا، شرمنده‌یم. خواهش کنم. ا پولی که مره فیگیفتی بوشویی برای هندوستان، قرار بو مره با خودت ببری، بعد خلوت بزه‌یی بوشویی، او پول من نیاز دارم آقا. کو پول؟ بله، فراموش بوسه. بابا جان، ا 10 میلیونی که فیگیفتی بوشویی هندو. او، 10 میلیون. من چشم، اون طرف فدم، چشم. ولی جان، او پول من امروز نیاز دارم. ها، امروز؟ بله، بله، شاید بتانم از طریق او پول مره رافا بازا کنم. به قول معروف دانی که پول حلال هم. ته شما ایتا دو سه روز مره مهلت آقا ولی، من با زبان ساده تی خدمت عرض کودن دارم. امروز نیاز دارم ولی جان. اجازه بده. بله. شما الان چیز ندارید ده. جان؟ بجار راه نره؟ من نانم که آقا ولی جان، اونه با از تو سوال بکنم. آیا رایی داره یا ناره؟ به نظر من به عنوان ایته شهروند، ایته روستاوند، ایته شکوفه سرایی، باید شیمی زمین را بده. ای خدا تی پئره بیامرز. البته اجازه بدید اما قانون ایته ورق بزنیم، ایته نگاه بکنیم. من دو سه روز مهلت بده. با روی می چشم. اجازه بده. ام بوسه حرف ایسا. من علی‌الحساب. بله. شما اگر بتنی همشیره امرا به توافق برسی، من ایته 15 تا خاور شن اورا طرف فوکونم، یه کمی چلپل برطرف ببه تا برسیم که آسفالتم ایته را تکان ایسه. خیر. آسفالت اما اونه تی خیال جمع ببه. اصلاً او سر به. بعد رابطه با پول. فقط اصلاً تی فکر ذکر ده در رابطه. خدا تی امواتی بیامرزه. غصه و غم نداریم، اما که خدا. سلام. سلام. حال شما خوبه؟ احوال شما؟ چطوری دختر من؟ ممنون. حال شما خوبه؟ ممنون. کلاس چنده؟ دانشجویم. آخه خدا بداره، خدا بداره. خوب ایسیدی آقای شکوفه سرایی. اتفاقاً من چقدر خوب بوستی که شما را بیدم. خواستیم خدمت شما تماس بگیرم یا حداقل بایم خانه، ایته مطلب خیلی مهم خدمت شما عرض بکنم. بله. آقای شکوفه سرایی، شما را یاده که من همراه آقای احمدزاده ببوم شیمی خدمت، بگفتم ا قضیه ورود به شورا بسیار حیاتی و مهم، فعلاً بین امان باشد. بله. بگفتم یا نه آقای شکوفه سرایی؟ بله، بفرمایید، بله. شما بوشویی بیده کس بگفتین، ایده کسم پیغام بده آقای شکوفه سرایی. این یعنی قرار امانم بو. از الان بخوای رازداری نکنین ده هیچی که آقای شکوفه سرایی. عرضم به حضور شما کرده که اما دوکان ایسه‌بیم. من بگفتم اگر یهو بدون مقدمه وارد شورا ببم، ممکنه برای جناب عالی، برای بعضی از کم بد ببه. بگم آقا یوان سر کله چوزه پیدا بوس. خواستیم بگم که آقای کریمی، ا برنامه و ا شکل آرام آرام، آرام آرام پیش بمو، هر من در خدمت همین. آقای شکوفه سرایی، شما دانیدی که یکی از وظایف مهم اعضای شورا راز داشتنه. بله. نگه داشتن راز. شما اصلاً اول بسم الله بمویی راز شکوفا بوکودی آقای شکوفه سرایی. خبر چیزی نگفتیم که. مگه قرار نیه من فردا بشم هر شورا درون بنشینم؟ خب متوجه بده عزیز من، متوجه بده چیز خاصی هدف امان هم بو که شما فقط شما را آماده کنید. خب من پس آماده امان، نه، من اشتباه بوکودم. یعنی برای اولین بار اعتراف کنم که من اشتباه بوکودم. نباید تا قطعی شدن مسئله خدمت شما عرض بوکودی بی. خاخور جان، شما بمویید بفرمایید، ا قضیه پیش آمده رو دیده، اما با مردم بنده نگاه کن، سیاست من انه که با مردم صادقم، مسئله شفافه. آها، خیلی خوب. امی حوزه انتخاباتی من جاغلم بدن انتخاب. من امیدوار ایسم که ا صداقت در راستای شیمی کار قرار بگیره. وقتی که ورود بوکونید به شورا، حتی ها صداقت همراه پیش بیشید. خدا رو شکر که صادق. اتفاقاً بر اساس ها صداقت بله. و ها وجدان کاری، بله. خواستیم خدمت شما عرض بکنم که اما باید بند به بند قوانین اجرا بکنیم. تا که شما عرض حضور شما کرده که مشکلی که نه. درسته؟ من فکر کنم که موضوع انه که عرض حضور شما کرده که شما در دوره آقای کریمی به هر حال رأی بدید و رأی منم همینه که جناب عالی ببید چی؟ رئیس شورا. بله. ولی از نظر ابعاد قانونی، بله. اما باید ایته جلسه ده بنیم. البته منم شیمی اسم نویسم. بله. ولی دوباره رأی گیری با خواهی من ایته خیلی خوب. جلسه من فکر کنم که ا روند امرا امان ایته چالش بسیار بزرگی در آینده خواهیم داشت. اصلاً چالش نریم. من با شما هم خواهم حرفان چی؟ اما خواهیم کار انجام بدیم. فقط خدمت به مردم. تمام. بله. آویزه. بفرما. سلام خاله دختر جان. سلام خاله دختر. هر موقع تو بغزیده خاله دختر. چی بکنم دنیا بگو. کاری تو کنی تو بابی دقیقا تی همه رب بخورده، رب دوبا نری. صاحب بابا، رب بابا. کشی من بگفتم چه مدیر بردیم رب دوبا. 2 ساعتی برم، دو ایزم رابری. جان بیرون، چه خبر احوال؟ خوب سی؟ قربان، تو چشم روشن. تی دل روشن بلا می سر، تی دل روشن. از سوغاتی تنه تنه بخوره. تی بیرون، بعد از سوغاتی بخوری، بعدش بره احوال. برده ایمره. خدا را شکر. چه خبر احوال؟ سلامتی. بشین بجور. تو مره بگو، هیچ خبر داری که امی اولی پسر مقاله بینیوشته بوشو هند؟ دانم بابا، ها، در جریانم، خبر دارم. الهی سلامتی همه. انشالله همه جوانان خوشبخت بیاد. دعای انشالله با سربلندی، همه زنان سربلندی انشالله. سلامتی جان همره انشالله. همه خبر دارم، دانم. چی تره بگم؟ چیسه؟ چی بوسه؟ اصلاً بگم خوشبوش نکنی ایه. پک خوش بکنم. تو دانی که ولی عضو شورا بوسه؟ دروغ گه. تو دروغ که درم مگه خاله دختر. امی ولی. می حرفا باور نکنی تو. نه، مر دروغ، دروغ. نه. وقتی 11م بوشونه بوده شورا بوسه خفتنه. تو خانه ایسه یا دنیا خبر نه، تی خاله دختر تمام دنیا همه دور زنه. همه خبر اندرم. الکی اوتو کنه، همه جا بشه الکی. دو تا مثلاً مردم بیگیده، آخر پسر مثلاً بشه این دوستا، مردم مثلاً یه چیزی بوسته. دروغ آقا خوره، وا بده. خاله دختر. تی دختر انی پسر ندی، اشتباه بوکودی خاله دختره. مه تره بوگفتم گوش نکودی می حرفه خاله دختر. الان تی پوشت سر خفته بی. بزنم خاله دختر. خاله دختر، ا پوشه آبی ده دوسته بوسته خاله دختره، تی جا نمیرم خاله دختره. تی هیچ گفتن نوا ا پوشه آبی گولوه نوزه. اصلاً اون را با می دختر را جدایه بلا می سر. الان ده دانشگاه همدیگره دیده، اصلاً هر شی اون رشه. تو کی داری؟ تو کی داری؟ پوشه با همدیگره و یه بیجه دانشگاه دورم، دانشگاهی بی فده همدیگره. تو هر چی درازه بودی. خاله دختر جان، ما چی دانه تره گم خاله دختره. خیلی خوب. اما الان دیگه به اوشان هیچ نخوریم. خدا را شکر، خدا را شکر. مرتبه شد، الان وضع اوضاع دینی کی. الان دی هنه دی. چند روز دیگه از شون دریم سلامتی امره. تو بدری می سربلندی خاله دختر. جانی بمیرم بلا می سر، تی جانی بمیرم. وان دی شون دریم بیزا و اره خانه اوره. دی ولی باشه، گفتن نوایه. خیلی چیز گفتن نوایه. جان خاله دختر نیگی. نه، تی بیمر. نه، ما دو خاخوریم. های بیزی روش. خاله دختر ما شون دریم رشت. رشت؟ آخ، لا، مه تره بیمیرم خاله دختر. می دل تنگا بوکوده خاله دختر. بیا، خاله آدرس فدم، بیا، بجور، سیم بجور، بجور. آخه، مگه روماتیسم ندارم، بایم پیلکانا بجور خاله دختر. آسانسور داریم بابا، آسانسور داریم. آسانسور ترسم، بر مر مره بیگیره خاله دختر. نه، نه، نگم، هر وقت بوخودی مایم تی دنبال، خا، مایم تی دنبال تره آورم مویه، خا. تی چیز گفتن نوایه بلا می سره. الان امان تی بوشان نخوریم. سلامتی جان امره. خوره بشه دانشگاه، خوره بشه اروپا، خوره هر جا قایب بشه. 6 میلیارد بدم خانه به. 6 میلیارد؟ 6 میلیارد. 6 میلیارد؟ 6 میلیارد خاله دختر. اشتباه کنی خاله دختره. چره؟ 6 میلیارد؟ ها، 6 میلیارد خانه به. 6 میلیارد. جور. کان دری خاله دختر؟ کی شون دری؟ خانه. خانه چه بیدی سوغاتی درفنده؟ باید 6 میلیارد. سیبیره. جان. چی بوگفتی انه؟ سیبیره. اصلاً بوگفت دیوانه کودم مره. چی بوگفتی؟ ان بوگفتی ای نه گپ خبری نوکونه میره. خب، خبر نبره ای میره. خب، دیوانه بانم شو خانه فشا فشا وزینه. خب، بوگفتی. فقط اصلاً هیچ مره میترا نیه. هیچ مره اصلاً میترا نیه. فقط من کره دیغ درده کودن درم سیبیره. کی خنده ا بی حساب پوشه آبی تو چره او سال فگفتی یعنی کی؟ از 100 سالم بابا ا پوشه آبی با تو خاک می سر بزنم می سر تنه. او مارجان، ا موضوع چند سال پیش شینه. ده امیر و آقا بهرام را هم دیگه جدایه. خلاصه یاد دیم من، یعنی هرگز فراموش نیبه. من ترم آخر دانشگاه، من خوایم بازم می درس ادامه بدم، شما رو سربلند بکنم. بلمسه، خانه بدهی، تو مثلا عرب شو بلمسه، خب، خب، باشه. دیدی که اصلاً پول اصلاً این مترانی اصلاً، آقا. اصلاً تو آن چیز بوسه، تو مثلاً بابای پول فگی، خب، تو بوش اساس هم بشو. می رای وگردنم. آفرین، متیری بی رای لای، خب. ولی مارجان، شما خاله دخترید، به هم دیگه بوشایدید، خب. ولی اگه ترا موضوع شکست ترا فراموش بوبو، اونم پوشه آبی انا فراموشه به. من شون دارم می کار استه. حیف که فقط تو شکست بخوردی، من دیل ننم تا دوا کنم. خسته نباشید. سلام آقای شکوفه سرایی، شما خسته نباشید. خوب هستید شما؟ قربان شما. امری داشتین آقای رئیس؟ آقای شکوفه سرایی، خبرهایی شنیدیم. مبارکه بهتون، تبریک عرض می‌کنم. فعلاً یکی دو تا امضا با من هست، حالا با من حل. خب، هنوز بس ورود نکردی. آره، نزدیکه. انشالله که ورود می‌کنید. خواستم اولاً بهتون تبریک بگم، دوماً بهتون بگم که از این که یکی از همکارای ما تو گنجینهٔ شهر فرش خزر وارد شورای روستا شدن، ما بهت افتخار می‌کنیم. قربان شما. آره، هدف خدمته. یعنی زاکان اصرار بوکوده تا چه الان اما هم ده شکر، انجام وظیفه بوکودیم. به هر حال خیلی خوشحال شدم از این خبر. ممنونم که انشالله براتون آرزوی موفقیت می‌کنم. آقای رئیس، عذر خواهیم. البته محبت دارین شما. چند تا از این بچه محلان دانی که چون آدم مسئول به، با اونها توقع مردم هم زیاده. چون دانید که من ای خدمت شما ایسم، بگفته به صورت اقساطی هم بایم خرید بکنیم، مشکلی نریدی؟ هیچ مشکلی نیست، اصلاً نیازی به معرفی‌نامه هم ندارن. همین که شما معرفیشون کنیم به ما کفایت می‌کنه. یعنی ده مثلاً مشکلی نمی‌بینم، دستخطی چیز؟ اصلاً تو روستاتون بازنشسته هستش؟ بازنشسته. بله، بعضی ازشون بله، بازنشسته. اصلاً ما به همهٔ بازنشسته‌ها، مستمری بگیرای تأمین اجتماعی، اینجا اقساط بلند مدت می‌دیم، بدون کارمزد، بدون پیش‌قسط. دست شما درد نکنه. خواهش می‌کنم. دست شما درد نکنه. با این حال شما معرفی کن، ما در خدمت هستیم. ایده نرشم شکوفه‌سرا بایید، ما در خدمت شما هستیم. میایم خدمت. سلام برسید. قربان. خوب، هم شادی و هم غم دره دونگه، هم خنده دره، هم چوم ارسو، همه چی. شادی با هم در دنیا. تو می نفسی هر جا کی بسی، از من نوا گیفتن تی هوایه. بس وشکف خنده تی لب رو، می جایزه تی خنده صدایه. باید کی بیبیم همدیگره پوشت، تا غم امی دیل جا دمی.